خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر تربت سے۔ بلوچستان کے صوبائی وزیر حیوانات حاجی میر اکبر آسکانی کے کاروان کا ایک اہم اجلاس بروز اتوار اوورسیز کالونی میں آسکانی ہاؤس تربت میں منعقد ہوا، جس کی صدارت کاروان کے آرگنائزر میر الیاس آسکانی نے کی۔ اجلاس سے ناکو محمد عیسیٰ، میر الیاس آسکانی، مسعود جلیس، امین قریش، میر جاسم، منصور احمد راز، میر عبدالحق آسکانی، سیف دینارزئی اور دیگر نے خطاب کیا۔ اس موقع پر میر الیاس آسکانی نے اجلاس سے خطاب کرتے ہوئے کہا کہ جب تمپ کے حالات خراب تھے تو میر اکبر آسکانی نے عوامی خدمت کے لیے خطرات کا سامنا کیا اور جو لوگ تربت سٹی تک محدود تھے اور تمپ کو وہ اپنے وزارت کے دور میں ترجیح نہیں دیتے تھے، لیکن حاجی اکبر آسکانی نے اس دہشت زدہ دور میں بھی عوام میں رہ کر ان کے مسائل حل کرتے تھے۔ انہوں نے کہا کہ میر اکبر آسکانی کے کاروان کے خوف سے کچھ لوگ جیے بھٹو، جیے زرداری کا نعرہ لگا کر عوام کو گمراہ کر رہے ہیں، لیکن یہ سب اب پچھتا رہے ہیں۔ اس موقع پر منصور احمد راز، مسعود جلیس اور امین قریش نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ انا اصل گپ اش انت کہ اے مہلوکات ءَ کستیں کہ ادا ما سمجھیں کہ اے علاقہ کستیں مطلب چو پیپلز پارٹی ءَ کستیں مطلب والا گوں یک شوشہ چل وجہ اے کستیں اے رندا کستیں مہلوکات کستیں پی پی ءَ ووٹ کن تو اے منی خیال ءَ چو یک مبالغہ آرائی کستیں بوگا ءَ۔ پدا اشیں کہ ایشی ءَ کستیں وتی اوپینین جوڑ کنگ ءَ کستیں ذرائع جوڑ کتگے کہ وجہ ما کستیں شتگیں کستیں پی پی ءَ کستیں چی کتا گڑا ما کستیں دا سیٹ کٹے۔ اللہ ایکچولی وڑ نہ ایں۔ تو مئے خیال ءَ کستیں حاجی اکبر کاروان کستیں آئی ءَ وتی علاقہ توکا گرپتی، مضبوطیں گرپتی ہستیں۔ او اے گرپت ءِ حوالہ گوں شاید کستیں مردماناں کستیں اے گھبراہٹی کستیں مطلب بوتا کہ ما چو تن تنہا کستیں آئی ءِ اے گوستگیں چے کہ ہستیں بس، ایشانی پارٹی بوتگاں، آ کستیں نیاہاں نوں آ مقابلہ کنگ ءِ سکت نداراں۔ تو ما کستیں مرکزی پارٹی ءَ رویں گڑا ما ایشی ءَ را کستیں مئے چی بی۔ بلے اے وڑیں گپ مئے خیال ءَ نیست ایں۔ او انشاءاللہ کستیں حاجی اکبر صاحب ءِ کستیں وتی یک کستیں کنٹریبیوشن علاقہ توکا۔ او اے حوالہ گوں آئی ہمینچو ادا ڈیولپمنٹ ءُ مخلوقات گوں ہمدردی ءِ حوالہ گوں ترا مضبوط کتا کہ ما گوشیں کستیں آ کستیں ایشانی انچو اہمیت نہ بی۔ حاجی صاحب ءِ پروگرام ہمیش انت کہ ما ادا وتی حلقہ ءِ واستہ گیش چہ گیش ترقیاتی کار بکیں، ادے مخلوقات ءِ ضرورتاں، ادے پسماندگی ایں، ایشانی ءَ ما وتی وس ءُ واک ءَ، وتی محنت ءَ، وتی وسائلیں، محدودیں وسائلانی توکا ایشاں ما اندازہ ءَ تک ختم بکیں۔ تو ہمے بنیاد ءَ ما مخلوقات ورکر گونیں، مئے گوما مخلوقات گونیں۔ آئی ءِ نشانی ہمیش انت کہ ما واجہ تمپ ءَ کلین سویپ کتا۔ ما ادا تمپ شش وارڈ بوتا میونسپل کمیٹی، ما ششیں وارڈ تمپ سٹی ءَ کٹتگاں اور باقی مئے ادا تمپ ءِ 11 سیٹ ءَ مستریں کستیں مئے پارٹی، مئے کاروان حاجی اکبر انت کہ آئی ءِ 11 سیٹاں، آ دگہ نی ہپتاں، ہشتاں، ششاں، دواں سرپد بہ نا۔ نوں حاجی صاحب ءِ ہمے کارکردگی ءُ آئی ءِ نیت ءِ صافی ءَ ما مخلوقات گونیں اور دومی حاجی ءِ وتی کستیں محنت انشاءاللہ رنگ کاری۔ حاجی اکبر آسکانی ءِ چار اہمیں وژناں، یکی تعلیم، دومی صحت، سیمی آبنوشی، چارمی کستیں بجلی۔ انوں حاجی ءَ خاص کر منی علاقہ توکا کسانو ءَ 4 کروڑ ءُ 95 لکھ ءِ واٹر سپلائی داتا ءُ 50 لکھ ءَ چہ برز یک اسکولی داتا۔ ءُ تمپ ءِ توکا ڈاکٹر نہ بوتا، تمپ ءَ ڈاکٹر آرتگ ءُ دوائیانی کوٹا زیادہ کتا۔ ءُ چارمی مئے علاقہ توکا بجلی ءِ سک بحران بوتا۔ وھدے حاجی کہ اتکا وتی بس برسرا اقتدار ءَ تو بجلی ءِ بحرانی ہم کسیں مئے علاقہ توکا ختم کنگ بوتا۔ بلکیں حاجی ءَ اچیں غریبیں مردم بوتگاں کہ آناں بل ءِ دیگ ءِ گنجائش نہ بوتا، بلکیں حاجی ءَ چہ وتی جیب ءَ بل ہم داتگاں۔ ءُ حاجی ءِ اے چاریں ویژن کہ ہستاں، اے کامیابیں ویژن آں، ءُ اے ویژن کسیں بالکل کامیاب آں۔ آب نوشی، صحت، تعلیم ءُ بجلی ءُ ایشانی سرا بالکل کار بوگا ایں۔ ءُ ما حاجی ءِ کسیں لک منت ءَ گریں۔ جبکہ اجلاس میں مردم شماری سے متعلق مشورے ہوئے اور عوامی رابطہ مہم کے لیے نو رکنی سماجی رابطہ کمیٹی تشکیل دی گئی، جس کے چیئرمین میر جاسم اور وائس چیئرمین میر عبدالحق آسکانی مقرر ہوئے، جبکہ کمیٹی کے اراکین میں ناکو محمد عیسیٰ، رسول بخش، میر عبدالقیوم رند، منصور احمد راز، بشیر احمد، ڈاکٹر عطاء اللہ، عزیز غالب شامل ہیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔